ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں کے بخشا پور ما خبر دیندا ہالوں تے بڈاڻي ویجهو نوڑ پتن وٹا چن فنکارن سهيل بٹی دربان بٹی اخلاق بٹی مزمل بٹی اڻڄاتل ہتھیار بندن اغوا کرے کچے طرف کھنی ویا جنے تے اغوا کا بچی ویل ڈرائیور توفیل احمد بٹی بدھایا تے 5 ڈی اگ نامعلوم شخص پارا فنکار سهيل بٹی ساراتو کرے چيو تے اساں بڈاڻي جا ملک ايو شادی جو پروگرام ہے تواں اچو ان 4000 کرایو ایزی پیسا کرے موکلیو رات اساں جڏے بڈاڻي شہر ۾ پوتاسي تے اک جنو موٹر سائیکل تے وٹھن آيو جڏے دريا جي پوتاسی تے 6 ہتھیار بند نکری آیا جن تلاشی وٹھن بعد پیسہ موبائل فونز سمورو سامان فر کرن بعد بن جنن کے چھڑے باقی چین جنن کے بیڑی میں ویارے دریا میں کھنی ویا ایک فون اساں گاڑی میں لکائے ویا سی جن تا بعد میں بڈاڻي پہنچی وارسن پولیس کے اطلاع کیو سی جڑے تا بڈاڻي پولیس جو چوان آئے تے داڑیلن فنکارن کا دھوکو کرے گمبٹ کا بڈاڻي کچے جے علاقے میں شادی جی محفل گھرائے بڈاڻي ویجهو نوڑ پتن وٹا اغوا کرے ویا ہن جن جی ودھک جانچ کیوں تا جڑے واقعے جو انیا تائیں کیس داخل نہ تھی سکیو ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com